الله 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 ابا ماري ڇڏي اهڙو ٿلهو ماڻهو مان نه ڏٺو آ اڳي. ابو اڙي غلطي ته منهنجي آهي اڇي ڏاڙهي وارو آ مان به. سائين ڌڪ ته نه لڳو آ نه؟ انڌن وانگر ڇو ٿو اچين؟ تڪڙ هئي ٿورو. تڪڙ هئي ٿورو. هي مان ڪمزور ماڻهو سڀاڻي ڪري پوان ته ڪير منهن ڏيندو؟ اڇا ڪمزور ماڻهو آ نه سائين. ها واقعي به غلطي ٿي وئي سائين هٿ ٿا ٻڌون بس. ڪيڏو ٽڪر هنيو ٿي هي ته ڏس اکين مان پاڻي نڪري آيو آ. الله پري ٿي بس منهنجي خير آ چاچا بس هيڏي هٿ ٿا ٻڌون. چاچو چاچو تنهنجو پيء آ. مامو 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 وسري وئي ڳالهه وسري وئي ماما غلطي ٿي وئي. هل بابا هل وڃ پاڻ. ها ٿي ويندو ماما ماما ٿورو ٿورو هڪڙو ڪاوڙ ته ناهي نه؟ نه بابا ناهي ڪاوڙ بس وڃ. بابا ناراض نه ٿجانء ها. اڙي بابا ناهي وڃ بس. ڳالهه ٻڌو سائين ڄاڻي واڻي نه آيو بس لڳي ويو تڪڙ ۾ معنيٰ. بابا گرمي آ گرمي ۾ برو نه ڪر بس. ٿيندو آ نه ته ناراض ٿيو ته ٿورو مانکي لڳي. بابا نٿو ٿيان نٿو ٿيان مٺي نور جو قسم آ نٿو. خير ها هلو سائين هلو هلو مهرباني مهرباني. او او چاچا او چاچا هڪڙو منٽ هڪڙو. الله اڪبر وري ڇا ٿيو؟ غريب ماڻهو ڊڄون ٿا ٿورو جهيڙن جهڳڙن کان گهر ڳالهه نه ڪجانء پٽ ٻٽ سان اسان ائين نه ٿئي سڀاڻي وري ڪاٿي اڳ ڏئي تنهنجا ڇوڪرا مانکي هڻن موچڙا ٻوچڙا ٻه ٽي ته وري. ڇا جي؟ ائين ته مانکي ٽڪر آيو هڪڙي معنيٰ همراهه ائين هو ڏسين منهنجا پار پتا ڏين ته پوء وري هٿ ٿو ٻڌايان غلطي ٿي وئي ٽڪر لڳي ويو. لڳي ويو سو لڳي ويو جان ڇڏ ها ڄاڻي هيڏي ابا ڄاڻي واڻي مان نه آيو آ ڄاڻي واڻي مان نه آيو آ معنيٰ جيئن تان اچو پيا تيئن مان اچان پيو معنيٰ اتفاقن ٿي ويو لڳي ويو معنيٰ بس. بابا بس لڳو ني. ها ته لڳو نه. خير آ ڪو مسئلو ناهي وڃ پنهنجو جاڏي وڃين پيو وڃ. معنيٰ بس ڪري ڇڏيو. ها واهه يار ماما ماما. اڙي وري ڇا آهي؟ اصل ۾ مان ڳالهه يار ڊڄان ٿو الا مان تنهنجي منهن ۾ به ٿوري مانکي ڪاوڙ لڳي ٿي مانکي لڳي ٿو تون مانکي. مانکي ڏس ڪاوڙ لڳي ٿي. نٿي لڳي پر گهر ڳالهه نه ڪجانء ها ڪنهن پٽ سان ڪنهن ڀائٽي سان ڪنهن سئوٽ سان ماسات سان ڏنگا آهن تنهنجا ڇوڪرا متان بابا مان نه ڪندم وڃ جاڏو وڃ بس. ڌڪ ته نه لڳو نه؟ بس ٿورو ڊينٽ پئجي ويو آهي باقي خير آهي. غلطي ۾ لڳي ويو الا مان ڄاڻي واڻي نه آيو آ. مان لاپي ڀرايانس ٿو. ها معافي ڪر ها ناراض نه ٿجانء ها. او با او با. اڙي وري ڇا ٿيو؟ هيڏي ڏس هي ٽوال آ منهنجو پيرن تي رکان چئي ته ها. اڙي ٽوال مٿي جو آ پٽ. اتفاق آ لڳي ويو آ الا مان ڄاڻي واڻي نه آيو. مٿي جو ٽوال پيرن ۾ نه رکبو آ. نه اڇي ڏاڙهي ته آهي نه ڏاڙهي. ڪاٿي آ اڇي ڏاڙهي؟ مطلب عمر ۾ وڏو آ مان چيو ان جي ڪري ٿورو معافي ڏي. مان توکون به ننڍڙو آ. اڇا. مڙئي جيڪو آ کاڌي پيتي گهراڻي جو آ نه. بهرحال غلطي ۾ لڳي ويو مان ڄاڻي واڻي نه آيو آ ڄاڻي واڻي نه آيو آ. ته پوء بابا خير آ بس وڃ پنهنجو ڪم ڪر مون کي پنهنجي ڪم سان وڃڻ ڏي نه. معنيٰ بخشي ڇڏيو نه. ها بخشو ٿي. معنيٰ ڪاوڙ نه آهي نه. نه نه. ايڏي تڪڙ ڇو ٿا ڪيو الائي ڇا جي ڪري ڀلا. ڇو انتظار ٿو ڪرين ڇا مسئلو ٿي. مان اها ئي ٿو ڳالهه ڪيان ته ڏسجانء نه ڪنهن کي ها. اوف منهنجا الله سائين مان ڪهڙو ڦاسي ويم. پنهنجي گهر واري کي ته ڳالهه نه ڪجانء مڙو. ڇو ڙي بيستا مان ان سان ڳالهه ڪندم تنهنجي تون ان جي ماسيء جو پٽ آن. سمجهو نٿا نٿا سمجهو نٿا سمجهو سائين سائين غلط نه سمجهو سائين سائين هيڏي ابا ابا هيڏي غلط نه سمجهو سائين ابا سائين سائين هيڏي. بيستا ڪنهن جاء جا هيڏي ابا. توهان غلط نه سمجهو مان ائين ٿو چوان نه توهان وري جيڪو آهي متان اوڏي ڏسيو وري اها صبح کان پوء مان کي رستي ۾ هڻي نه ڏسجي ها مان بس ڪئي منهنجي بخش منهنجي جان ڇڏ مان نه ڪنهن کي به نه ڏسيندم. اڇا معاف ڪيو بس مان هيڏي پيو وڃان هاڻي هيڏي ٿو وڃان. ابا اوئي ڇا ٿيس يار ناراض ٿي ويو الائي ڇا مان کي ائين ٿو لڳي وڃي هيڏي پيو ويو هيڏي ته معنيٰ ڪاوڙجي ويو نه. هل سڀاڻي اچي هٿ پرچائيندومانس ضرور، نه ته دانهن ڏيندو وري پنهنجي ڇوڪرن کي ڪندا مان کي وري مان ڪاڏي پيو وڃان. ها مان هيڏي پيو هيڏي ته بيٺو آ. هي اهو همراهه آ نه اڳوڻي جيڪو ٽڪر لڳو هوس ڀڄي ويو ناراض ٿي ويو نه مان سمجهان اهو معافي نه ڏني ته جيستائين ڪيئن ڇڏيان. سائين هيڏي ڏسو هي ٽوال منهنجو هٿ ٿو ٻڌانو سائين غلطي ٿي وئي مان کي ڄاڻي واڻي مان نه آيو بس مان به تيز ۾ توهان به تيز ۾ ٽڪر لڳي ويو ته ناراض ٿي ويو ته توهان ته ڀڄي ويو مان وري چيو سائين کي ڪاٿي ڳولي پرچائي وٺان سائين ڪاوڙ ۾ اڃا توهان لڳو ٿا ناراض ٿي ويا توهان مان چيو بخش ڪيو مان کي. بابا مان بخشيو مانء تون مون کي بخش. نه ڄاڻي واڻي نه آيو مان. دانهن نه ڏجانء ڇڙو بس پنهنجي ڇوڪرن کي. منهنجا ابا مان جڏهن چيم ته مان توکي سڃاڻان ئي نٿو ڇو منهنجي ڳچيء ۾ پيو آن ڇا مسئلو ٿي آخر ڇا ٿو چاهي. سڃاڻي نه پيو اڳي پر هاڻي ڌڪ لڳو ٿي انهي کان پوء سڃاڻي ڇڏيو ٿي مانکي. ڪاٿي لڳو آ ڌڪ ڪاٿي لڳو آ. ڪلها لڳي آ نه اڳوڻي. اڙي بابا جيڪو ٿيو سو گذريو رات گئي بات گئي وڃ مون کي کائڻ مهل تنگ نه ڪر. معنيٰ ٺهي آيو نه ها پليٽ چئوس هڪڙي. ٺهي آيون نه سائين بخش ڪري ڇڏيو نه. ٻي پليٽ وٺي ته هڪڙي نه توهان کارائيندو نه. ٻنهين جا پئسا ڏيس. پرچاڻ ڪو ويندو آ ڪنهن ڏي ميڙ کڻي ويندو آ ته اهو ماڻهو کارائيندو آ خدمت چانهه ڌوڙ چائي. ميڙ تون کڻي آيو نه پرچاڻ پٽ. ها ته تون کارائي نه. ڇو پادر پادر ٿو ڪرين هن مهل. اڇا معنيٰ بخش ڪري ڇڏيو نه سائين. بخشو ٿي وڃ جان ڇڏ هاڻي هل. معنيٰ دانهن نه ڏيندو نه سائين ڪنهن کي به. ٿيندو آ نه ادا ريڙهي واري کي به نه ڇڏجانء ها هي به توهان جو سڃاڻو هوندو نه متان ڪڏهن وري مان کي اڳ ڏي. ناراض لڳي ٿو اڃا مان کي ٿورو الا ٿورو منهن ته ڄاڻي واڻي نه آيو مان مان ڄاڻي واڻي نه آيو لڳي ويو لڳي ويو ائين بس. اڙي بابا ڇو تنگ ڪيو ٿي ڇو تنگ ڪيو ٿي. تڪڙ تڪڙ ۾ لڳي ويو نه معنيٰ ائين چڪر ۾ اچي وياسي ته. الا سائين مان ڪهڙو هن لعنتي مان ڦاسي ويم هاڻي منهنجي پچر ڇڏيندي يا نه ڇڏيندي. معنيٰ ٺهي ويو. سرهان. ڪاڏي ويندو هاڻي؟ توهان جي گهر ويندم. اچو نه پوء مان پاڻ وارو نڪري آيو آهيان. ظاهر آ پٽ مان پنهنجي گهر ويندم نه سدورا. اڇا معنيٰ ٺهي آيو مان سان. معنيٰ بس ڪري ڇڏيو نه ڪاوڙ نه آهي نه دانهن نه ڏجانء گهر ها. مان چوانء ٿو ڏس منهنجو مٿو خراب ٿي ويو ني. معنيٰ ناراض ٿيو نه پوء. تون اتي بيهه. نه تون ڪاوڙ ٿو ڪرين ڏس ڪاوڙجين ٿو نه ڏس ڪاوڙجين ٿو نه تون ڪاوڙجين ڪاوڙجين ٿو نه سائين ڪاوڙجين ٿو مان کي اڃا سائين سائين نه ڪجانء نه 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 ڌڪ نه هٽ ماما ڌڪ نه ماما اڙي ڇڏايو اڙي آهي ڪوئي ڪاوڙ.